الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ نیک بختو، جیڑھی میں ہݨ قرآن دی آیت پڑھی ہے نا، ایویں تے شان والا رب فرمیندا پئے جو میں درود پڑھداں، میݙے فرشتے درود پڑھدن تے ایمان والے تسیں پڑھو۔ آؤ محبت نال پڑھوں، اپݨا سوہݨا نبی جو ہے، کلمہ پڑھیے سے تے جسم وچوں خوشبو آمجن، کھادے تے یاد کروں اپݨی والا کجھ۔ محبت نال درود پاک پڑھ گھنو، مل کریں تے۔ اللهم صل۔ تہاݙے نسلیں دی خیر ہووے، آباد ہو، محبت نال۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم دی پیاری امت، بھا پئی ٻلدی ہووے نا تے جھڑڳے وچ ہووے پئی، اوندے اتے پاݨی ویٹ ݙیو، او دیر نال وسمدی وے، جݙاں درود پڑھسو نا گناہ جلدی معاف تھیندے۔ کرݨی تاں ہر کوئی اپݨی قبر سوہݨی ہے نا سئیں، صرف ہک واقعہ پڑھساں، 5 توں 7 منٹ میݙی حاضری ہوسے، کیونکہ ݙاݙے سئیں ہوݨی فوت تھئے، رات انہاں دا 8 وڄے جنازہ ہا، سویلے سئیں دی امت امدی پئی ہئی دعا واسطے، بھلا اتھیں تے ونڄݨا ہا نا سئیں۔ ہتھ جوڑ تے اماں بی بی کنے اجازت گھن تے آئے سے، میں آکھیا حکم فرماؤ تاں اساں ونڄوں۔ فرمائے نے پتر اساں پڑھائے سے، ہاں تہاݙے منہ کونی سوہݨے جو سئیں دی امت عزت کریندی ہے، ساری برکت قرآن دی ہے۔ تے بس دوستو، ایں چند منٹ حاضری ہوسے، غور کریسو، حضرت سیدنا عمر سئیں دا دور ہے سئیں۔ تے کتاب دا ناں ہے سوہݨا عیون الحکایات، کتاب دا ناں ہے پیا۔ حضرت عبدالرحمن جوزی رحمۃ اللہ علیہ لکھی ہے کتاب۔ بھلا او کتاب وچ لکھیا پئے جو حماس دے علاقے آلیاں ہک خط لکھیا جو سیدنا عمر ساکوں کوئی ایجھا گورنر نہ ݙیندا جیندا اندر قلب شاکر، دل شکر والا ہووے۔ ٻولو تاں سہی۔ حضرت عمر سئیں جو ایویں خط پڑھیے نے، فرمائے نے اچھا لکھیا پئے جو دل شکر والا ہووے، ولا تلو ٻی شرط لکھی پئی ہے سئیں خوف خدا وی ہووے۔ غور کریسو۔ ساکوں گورنر ایجھا ݙیویں جو دل شکر والا ہووے تے اندر خوف خدا وی ہووے۔ آپ ولا جس ویلے او خط پڑھیے نے نا حماس دے علاقے آلیاں دا، ولا خط رکھ ݙتے نے، ولا ایویں ݙیکھݨ پئے ڳئے سئیں۔ جلے ݙٹھے نے نا تے ایویں کنڈ اچ ݙٹھے نے حضرت سعید بن عامر بن ہذیم کوں، رنگ پیلا ہا تے ٹھڈے ساہ پئے نکلدے ہن۔ فرمائے نے ایݙے آ تیکوں گورنر بݨاواں؟ جوان دے اکھاں وچوں نیر آ ڳئے، قبر جو یاد ہے۔ ݙیہاڑے قیامت آلی گھڑی جو یاد ہے۔ پتہ جو ہا، فمن یعمل مثقال ذرۃ خیرا یرہ، نیکیاں سامݨے ہوسن، ومن یعمل مثقال ذرۃ شرا یرہ، گناہ سامݨے ہوسن۔ کپکپی تاریکی تھی ڳئی ہے۔ سوہݨا، میں ٻنہاں تے خیال کریساں کیا؟ سوہݨا، کوئی ہک ہی بکھا سم ڳیا، مالک دی عدالت وچ کیا منہ؟ ہݨ غور کریں جو جند جیوو، جیڑھا ماں پیو بیمار ہووے تے پچھݨ ہی کونے ویندے۔ توجہ کریں جو آپ خط لکھے نے، فرمائے نے مونجھا نہ تھی، دعا میں ݙیندا میں، کامیاب رب کریسی۔ جوان کوں سئیں سواری تے ٻلہائے وے نے، فرمائے نے ونڄ جتھاں پیر ہووی تے اتھاں ہی خیر ہووی۔ حضرت سعید بن عامر بن ہذیم گورنر بݨ تے حماس دے علاقے آلے دے آ ڳئے۔ ٹھیک 6 مہینے جیلے گزرے نا سئیں، 6 مہینے گزرے، شکایتی خط آ ڳئے۔ سیدنا عمر سئیں کیجھا ساکوں گورنر ݙتا وے؟ سویلے گھروں دیر نال کیوں آندا ہے؟ پہلی شکایت۔ ݙوجھی شکایت اے ہے جو اے رات کوں کہیں کوں کونی ملدا۔ تریجھی شکایت اے ہے جو دورے پمدے نس۔ چوتھی تے آخری شکایت ہے جو اے چھٹی مہینے چ ہک کیوں کریندے؟ ہاں۔ تے حضرت عمر سئیں سواری چھکی، فرمائے ݙیہاڑے قیامت دے میں کنے پچھیسے۔ میں ونڄاں تاں سہی، گورنر کوں آکھاں اے کیویں سویلے گھروں دیر نال امدئیں، رات کوں ملدا کہیں کوں کونی، مہینے چ ہک چھٹی کریندیں تے بیماری کیڑھی جو دورے پمدے نی؟ حضرت عمر سئیں فرمائے نے سعید بن عامر بن ہذیم کرسی تے کانا ٻہݨ ݙیساں، اتھی سامݨے کھڑا تھی۔ حماس دے علاقے دی عوام آ ڳئی۔ فرمائے نے آؤ ہݨ گورنر کنے سوال کرو تے میں ول فیصلہ کراں۔ پہلا سوال سوہݨا ایہو ہے پیا، انہاں کنے پچھو سویلے گھروں دیر نال کیوں امدا ہے؟ حضرت سعید بن عامر سئیں دے اکھاں وچوں نیر آ ڳئے، فرمانے ہݨ تاں راز فاش کریندے پئے میݙے راز، ہاں۔ اے ݙیکھو میݙے ہتھیں دے چھالے، ہݨ ہتھ کون ݙکھیندا پئے؟ گورنر۔ غور کریسو، ہتھ کون ݙکھیندا پئے؟ گورنر۔ آہدے سوہݨا، اپݨی روٹی دی چکی آپ پیہندا، پچھوں 6 مہینے تھیندے پن، کہیں کنے گراہی گھن تے کھادا ہے؟ ہتھ تے چھالے ݙیکھو سوہݨا، چکی اپݨی آپ پیہندا، روٹی پکا کھا تے ولا ٻاہر جیں ویلے امدا ولا انہاں کنے غائب ہی تھیندا، بھلا پچھو ہاں۔ ولا آپ نے فرمایا، چھا اپݨی روٹی آپ پکیندیں؟ جی ہا سوہݨا، ہݨ ڈپٹی جو لڳ ڳئی ہے۔ ولا میں گھر تک ہی ٹر تے کائنی ڳیا جو ڈپٹی ہݨ لڳ ڳئی ہے، ڈپٹی شامل ہے۔ میں ولا روٹی اپݨی آپ پکیندا سئیں۔ فرمایا، اچھا، پہلی شکایت دا جواب تاں مل ڳئے، تے ݙوجھی شکایت؟ آہدن جو رات کوں کہیں کوں کونی ملدا ہاں۔ ولا جوان دے اکھاں وچوں نیر آ ڳئے، آہدن سوہݨا، میݙا ݙینہہ مخلوق دے ناویں ہے، میݙی رات خالق دے ناویں ہے۔ میݙی رات مصلے تے۔ سوہݨا ہݨ غور کریسو، ساݙے 17 17 جوڑن تے جمعہ دی نماز ہی اوکھی نصیب تھیندی ہے ساکوں۔ کیا فرمائے نے، میݙا ݙینہہ مخلوق دے ناویں ہے تے میݙی رات خالق دے ناویں۔ اے پنڈلیاں تے میݙے پیر گواہ ہن جو سڄے پن، رات مصلے تے گزریندا۔ خالق دا خوف میݙے دل اچ پیا۔ آپ نے فرمایا، ولا مبارک ہووی لوگو، مبارک ہووے۔ اللہ دے خوف والے تہاݙے سامݨے آ ڳئے۔ ولا انہاں آکھیا سئیں تریجھی شکایت اے ہے پئی، مہینے چھٹی کیوں کریندا ہے؟ آپ نے فرمایا، چھٹی کیوں کریندیں؟ اکھاں وچوں نیر ہی لڑ پن، آکھیا سوہݨا جی، ڈپٹی لاتی ہاوے نا، ولا میں کپڑے کائنا چا سڳا ہم جو ڈپٹی شامل تھی ڳیا ٹائم۔ ولا ایہو ہک جوڑے جیڑھا پاتی کھڑا، حق بݨدے ہیکوں مہینے چ ہک واری تاں دھو گھندا رہواں۔ جو رات ہی مصلے تے گزردی ہے تے ݙینہہ مخلوق دے نال گزردا ہے۔ ہاں سوہݨا، حق بݨدا ہیکوں تاں ہݨ ݙیکھو ہک جوڑا پیا تے ساری رات مصلے تے آ۔ تے ساݙے کول اتنی سمجھاݨے چی کائنی امدی، ولا ہی نماز نصیب نہیں ساکوں تھیندی۔ بس جند جیویں اساں تہاکوں کیا ݙیسوں، فقیر ظریف نہ ہوئے سی تہاکوں کیا ݙیسے، ایندا تاں ساہ ہی اپݨا کونی۔ پر اتنی خبر ہے جیڑھا دعا دے ہتھ چیسوں نا، تساں وچ کوئی ایجھا لال تاں ٻیٹھا ہوسے جیندی آمین تقدیر بدل ݙیسے۔ اللہ مرحوم و مغفور دی مغفرت فرماوے۔ دوستو غور کریسو، آہدن سوہݨا جوڑا ہک ہے، ہیکوں دھوندا رہندا، بس سکݨ تے جیڑھا ٹائم لڳدے ولا پا تے آ ویندا۔ آپ نے فرمایا، ولا بیماری ہئی پئی، میں سݨیم دورے پمدے نی، علاج کروں تیݙا۔ سوہݨا ایندا علاج اتھاں کائنی۔ فرمانے کیڑھی بیماری ہے سوہݨا؟ اے خوف ہے پیا دل اچ، مدینے شریف توں امدا پیا، مکے شریف دے سامݨے نبی سئیں دے غلام، مسلمان کلمہ پڑھݨ لے غلام سئیں دے کوئی کھجی دے منڈھ نال ٻدھی کھڑے ہن، ایویں وݙا پتھر چیندے ہن، آہدے ہن کلمہ چھڑیندیں یا تیݙی پیشانی اچ ماروں تے تیݙی ہݙی ٹٹݨ دی آواز ٻئے سݨن ہا۔ ولا جوان رو تے ایہو کجھ فرمایا، میں چھوڑݨ کیتے تھوڑیاں پڑھیاں کلمہ، میں تاں پکاوݨ کیتے پڑھیاں۔ لوگو، اتنیاں محنتاں تھین، آپاں کوں کون پتھر ݙکھیندا جو جنازے تے کلمہ یاد نہ سی کیتا اساں؟ ہاں، خود غور کرو، ہر کوئی اپݨے دامن اچ ݙیکھے۔ دوستو، دعا کرو اللہ ساکوں سوہݨے عمل دی توفیق ݙے۔ اچی ٻولو چا آپ۔ آپ فرمینے سوہݨا جس ویلے پتھر چاتے ہانے نا، تے نبی سئیں دے غلام کوں ماریا ہانے، ایویں ہݙی ٹٹݨ دی آواز میں خود سݨی ہئی، خون دا فوارہ نکتا ہا، ولا برچھاں چا آئن، آہدن ہݨ کلمہ چھڑیندیں یا ہݙیاں ہک پاسے کروں تے گوشت ہک پاسے کروں؟ فرمانے، او کلمہ میں پکاوݨ کیتے پڑھین، جتنے تاݨی جسم میں ساہ ہے، ایہا زبان ہوسے ذکر رحمان ہے۔ ٻولو تاں سہی سبحان اللہ۔ سوہݨا جی، نبی سئیں دے غلام دے آخری ساہ ہن پئے نا، ولا رو تے ایہو کجھ فرمائے نے کہ ظالمو، میݙے ہݙیاں تے گوشت تاں پرے کر ݙتا وے۔ تے تساں ہݨ ایں کرو، میݙے آخری ساہ ہن، میݙا منہ تاں مدینے شریف والے پاسے کر چھوڑو۔ سبحان اللہ۔ ولا نا سئیں ہک کافر ٻولݨ لڳا، تہاݙا منہ تاں ایݙو پھیرݨ چاہندے سے تے توں کیویں ہیݙے منہ کریندیں ہاں؟ تے آپ حضرت سعید بن عامر بن ہذیل فرمیندن کہ جس ویلے ایہا آواز میݙے کنے وچ آئی ہے جو تیݙا منہ اساں کائنا پھیرݨ ݙیسوں، اتھائیں میں ہک درد بھری مٹھی آواز سݨی، میݙا غلام مونجھا نہ تھی، او تیݙا منہ میں محمد ݙے نی کرݨ ݙیندا، تاں میں محمد منہ تاں ایݙے پیا کریندا۔ صلی اللہ علیہ وسلم۔ سوہݨا اتھائیں میں ݙٹھا کلمہ پیا پڑھدا ہا جوان۔ ہاں ہاں، تے آکھݨ دا مقصد ہے ابا، چار ݙینہہ دی زندگی ہے، ریت دی مٹھ وانگے وقت کر ویندا ہے، چھڑا بندیاں کوں منہ ݙکھاوݨ والی فکر نہ ہووے، خالق کوں ݙکھاوݨ۔ تے دعا کرو اللہ ساکوں سوہݨے عمل دی توفیق ݙیوے۔ تے میں اپݨے مدرسے کنے چاچے سئیں مرحوم مغفور واسطے جیڑھا اچھا، استاد صاحب، قبلہ، السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ عرض مسئلہ ہے کہ ماں باپ بیٹوں کو جائیداد کا حق، حصہ دیتے ہیں اور بیٹیاں محروم کر دیتے ہیں، وہ ساری زندگی روتی رہیں گی۔ اچھا دوستو، بس اتنا سوچو چا، دھی یا پتر ہووے نا، ݙوہیں اچ خون تاں اماں ابے دا پیا نا۔ بے شک۔ اولاد تاں ہے نا۔ بے شک۔ کون آہدے جو آپاں حق ݙیندے سے؟ کون آہدے جو آپاں حصہ ݙیندے سے؟ تے آپاں ہے سئیں کون؟ ادا انہاں کوں حق اللہ رسول ݙیوائی۔ بے شک۔ انہاں کوں حق کہیں ݙیوائے سئیں؟ اللہ رسول حق ݙیوائے۔ تے پارا تے وے نبی سئیں انہاں لوگاں دے بارے چ فرمائے جو میرے غلامو، کجھ لوگ ایجھے ہوسن جیڑھے ݙیہاڑے قیامت دے غریب ہوسن۔ غلامیں عرض کیتی، آقا غریب ہوسن؟ سئیں فرمائے ہاں۔ سوہݨا کیا نمازاں کائنا پڑھیا ہوسن؟ سئیں فرمائے پڑھیا ہوسن۔ آقا حج؟ سئیں فرمائے پڑھے ہوسن۔ آقا روزے؟ سئیں فرمائے پڑھے ہوسن۔ آقا جہاد؟ سئیں فرمائے کیتے ہوسن۔ راتی دے قیامی ہوسن، لیکن تھی غریب ہوسن۔ سوہݨا کیویں؟ فرمائے نے حق جنہاں دے ماری آئے ہوسن نا، اوہے حقدار حق گھنݨ آوے۔ بس او حقدار جو اپݨا حق گھنسن، ساریاں نیکیاں انہاں کنے گھن گھنسن۔ انڄاں نی کجھ بچ ویسن، ولا آکھسن ہݨ ایں کنے نیکیاں تاں مک ڳن، ہݨ اپݨے گناہ ہیندے پلے سٹو۔ ہݨ نیکی کروں تے ولا ٻئے گھن ونڄن، فائدہ تاں کائنی نا سی۔ بس کوشش کر، اولاد تاں اپݨی ہے، جگر دا ٹکڑا تاں اپݨے پیا نا، دھی ہے یا پتر ہے، ہاں، بس پارا تے انہاں دا حق ادا کیتے ہو، جݙاں مخلوق راضی ولا خالق راضی تھی ویسی۔ بے شک۔ دھی ہے نا، کونے وے ݙٹھا بھاوے ابا کجھ ہی نہ ݙیوے، کھٹڑا وٹھی پئی ہوندے، ݙندوݨ پئے پئے ہوندے نے، آہدے کائنا ابے دا کھٹڑا چھڑیساں۔ پردیس کنے جو آوے نا، کھٹڑے چاوݨ نے کو رو تے آہدے نہ کرو، میں پردیسݨ دیر نال پڳیاں، ٻیاں تاں نال ہن جلدی پڄ ڳئے۔ او میکوں لحظہ ابے دا منہ ݙیکھݨ، او میݙی عید پئی تھیندی ہے۔ نہ کرو حالی، او ہی کوں تاں ݙکھ سݨیندی ہم۔ دھی ہوندی ہے، ݙندوݨ پئے پئے ہوندن۔ ایویں ایکڑ ایکڑ پچھوں ٹردی امدی ہے، ڳالھی تھی کریں تے ڳالھی بھوری بݨ ویندی ہے۔ کیا ہے ابے دا کھٹڑا جو چویا ویندا ہے؟ جیندے دل وچ اتنی محبت ہووے نا، روح ہوں کوں آواں۔ بس پارا تے اولاد جو ہے اپݨی، جگر دا ٹکڑا جو ہے، ہاں، پارا تے انہاں دے حق ادا کیتے ہو، بے نیاز ہے، او بے اصول کائنی پیا۔ رب دی رحمت دے دروازے کھل ویسن۔ اللہ میکوں وی عمل دی توفیق ݙیوے، میں کنے لکھ بھاویں چنڳے لوگ ہو، اللہ تہاکوں وی عمل دی توفیق ݙیوے۔ میں چاچے سئیں مرحوم و مغفور واسطے 84 ختم قرآن پاک دا اپݨے مدرسے کنے آندا ہم۔ قبلہ استاد حبیب الرحمن صاحب، آپ والا ختم شریف دعا منگ ݙیسو۔ تے دوستو، ݙاݙے سئیں فوت تھئے، میں اتھی پہنچݨے، مہمان امدے پئن اتھاں دور دور توں۔ دعا کریسو، وحدہ لا شریک مولا ورثا کوں صبر جمیل دی توفیق ݙیوے۔ اللہ میݙی حاضری قبول فرماوے۔ وما علی الا البلاغ۔